السلام عليكم ورحمة الله. بالنسبة لاباج التتمة ديال لاباج l'exercice ديال لاباج 17 alors غادي نخدم exercice numéro 13. Exercice numéro 13. Alors pour cet exercice, je vais le lire. Alors Salim a trouvé un cylindre de métal gris-blanc. Pour savoir quelle est la nature du métal, il réalise l'expérience suivante. يعني باش يعرف لا ناتور ديال هذا الميتال هذا شنو هو النوع كنعرفوها من الكتله الحجميه او بيان لا ماس فوليميك. الوغ دار لينا هاد لي تيوب هادو اللي هما باش كان اللي فيهم لا غرادياسيون خصنا نخدموا بهم. الوغ سيلندر الوغ il est émergé dans l'eau. عندنا لا ماس ديالو هي هذه. كيلي لو فوليوم دو مورسو دو ميتال. الوغ اول حاجه خصنا نشوفوا التدريجه بين كل تدريجه وتدريجه شحال فيها. الوغ بين كل تدريجه وتدريجه عندنا هنا 10. الوغ سي 10 20 30 40 50 60 70 et ainsi de suite. الوغ هنا بالنسبه لينا لو غادي تكون هنا دونك فين وصل هذا الخليط هذا. C'est combien? C'est 62. نعقلوا عليها حيت غادي نحتاجوه. الوغ هنايا عندنا 60 70 80 مي ما وصلش 80. الوغ هذا فين وصل؟ الوغ 1 التدريجه الاولى الثانيه والثالثه. الوغ بين كل تدريجه وتدريجه راه سي جوج حيت بيناتهم كاينين 5. الوغ سي جوج اذا 3 دونك سي 76 ملي لتر. الوغ غادي يجي السؤال الاول كيلي لو فوليوم دو مورسو دو ميتال. شنو هو لو فوليوم؟ كنشدو لو فوليوم 1 2 موان لو فوليوم 1. هذا فوليوم 2 وهنا فوليوم 1. الوغ غنقاد ديما باج 17. الوغ بالنسبه ل 1 الفوليوم 1 سي 62. Le volume 2, c'est 76. Alors, ici, c'est millilitres et millilitres. Alors, بالنسبة للvolume ديالنا هو V2 moins V1. Donc, c'est 76 moins 62 est égal à 14 millilitres. Alors, le volume ديالنا هو 14 millilitres. Alors, deuxième question, quelle est sa masse? La masse راه باينه باسكو وزنوها. alors M est égal à 160,2 grammes. alors يعني حتى لهنا مزيان. alors la question الاخرى هي troisièmement identifie le métal parmi ceux cités dans le tableau ci-après. alors شنو عطاونا واحد الطابلو اللي فيه لا ماس فوليميك. شنو هي لا ماس فوليميك؟ لا ماس فوليميك هي لا ماس على الفوليوم. ماس فوليميك سي الوغ 3 باش نعرفوا النوع ديال الميتال. عطاونا لا ماس فوليميك. قلنا لا ماس فوليميك اللي هي غو هي لا ماس sur le volume. alors rho est égal à 160,2 grammes sur 14 للدينا 14 millilitres. عطينا rho est égal à 160,2 sur 14. غادي ندير الكالكول ديالي. alors غادي تعطينا 11,4 grammes par millilitre. وعندنا هنا هاد 11 شكون هي البلوم. alors قلنا le métal هو le plomb. alors le métal et le plomb. métal هو هذا. alors exercice c'est exercice 14 toujours page 17. page 17 exercice 14. alors 14 alors les éléments du vélo
citer sont-ils des objets ou bien des matériaux. عندنا هنا واحد الفيلو عطاونا les objets اللي عطاونا بغينا نعرفوا هاد لي زيليمون واش هما دي زوبجي او بيان دي ميتو. عندنا الكادر، عندنا البنو، عندنا البيدال، عندنا السيل. الوغ ان ce sont des objets. هادوك كلهم ce sont des objets لانهم بحال لو كادر فيه شحال من حاجه، يعني سي ان اوبجي. هادو ce sont des objets. غادي نهز الكتاب ونخليكم نتوما تشوفوا التصحيح. إذا 2 cite le ou bien les matériaux utilisés pour fabriquer chaque élément. يعني كل élément حنا غادي نسيتيوه باش نعطيو اشنو فيه، واش فيه الميتال او بيان اشنو فيه. الوغ الكادر غادي نمشيو لهذا الكادر هذا اشنو فيه. اول حاجه في 2 غادي نمشيو للكادر. كلكم عندكم دي بيسيكليت. الوغ كادر كيتكون من اش؟ فيه الميتال وفيه الصباغه يعني البانتور. الوغ ميتال اي بانتور. غادي نمشيو للسل. السل مناش كيتكون؟ كاين البلاستيك بوحدو. الوغ عندنا لي بيدال. البيدال راكم عرفتم. الوغ لي بيدال شنو فيهم؟ فيه الميتال وفيها الكاوتشو. الميتال الكاوتشو. الوغ اش بقى لينا؟ البنو شنو فيه؟ فيه اوسي الميتال والكاوتشو. ها نتوما البنو شفتوه فيه الكاوتشو فيه الميتال. كاين ميتال اي كاوتشو. هذا بالنسبه للاكزرسيس 14. Maintenant, on va passer à l'exercice 15. Alors, on considère les objets suivants. On a des objets. 1. Donne le nom de chaque objet. On a les noms de chaque objet. Alors, ici, c'est une boîte, des bouteilles, une canette. داكشي باش كنخدمو في الكوزينه كيتسموا des ustensiles. C'est un t-shirt ou des assiettes et une tasse. Alors, 1 pour exercice. Alors, pour exercice 15. Alors, 1, j'ai dit une boîte. Plus des bouteilles en plastique. Des bouteilles. Alors, canette. Alors, ustensiles, les ustensiles. Alors, t-shirt. Et aussi, on a آخر وحدة. Pardon, on a 14. قال لنا هنا comment tester l'un des éléments du vélo fabriqué à partir du fer. Les éléments fabriqués à partir du fer فيهم un aimant. هذا راه نسيتو مي دابا غادي نكمل 15. Alors un t-shirt وعندنا les assiettes et les tasses. Assiette et une tasse. Les tasses. كاينه وحده مي غنقولوا une tasse. Alors, exercice, mais non. 2. Précise les ou bien le constituant de chaque objet parmi les matériaux suivants. Le porcelaine, le plastique, l'acier, le carton, le coton et l'aluminium. Alors, 2. On a bien précisé. Alors, 2.
Alors, les ustensiles مثلا شنو فيهم؟ فيهم un acier وهذا l'acier هذا راه نساو هنا acier غادي نزيدو inoxydable. Inoxydable. Alors, هنا les ustensiles acier كتكون منه acier inoxydable. inoxydable. عندنا البواط مناش كتكون البواط اشنو فيها الكارطون ديجا عندنا. الوغ لي بوتاي راه ديال البلاستيك، لي بوتاي راه هادو راه بلاستيك. الوغ لي بوتاي لا كانيت فيها الالومنيوم، كانت الومنيوم. تيشيرت مناش كيتكون راه القطن تيشيرت. الوغ الكوطون. بقاو لينا لي زاسييت. الوغ اسييت اي تاس راه البورسلين. كنتمنى انكم فهمتوا هاد المكونات هادو. الوغ premièrement 3 quels sont les objets fabriqués à partir d'un matériau conducteur électrique. شنو هو conducteur électrique؟ يعني كيوصل لينا الكهرباء بحال اش؟ عندنا الكانيت لان فيها الالومنيوم، ولي زيستونسيل لان فيهم لينوكس، واحد الماده اللي هي كدوز الالكتريسيتي. الوغ بور 3 الوغ لي دو حيت قال لك هنا quels sont les objets fabriqués par les matériaux. الوغ كانيت، الكانيت قلنا فيها الالومنيوم انه كيدوز الالكتريسيتي، و اوسي لي زوستونسيل فيها الميطال حتى هي ou bien beaucoup de métaux. هادو هما اللي كيدوزو لينا الكهرباء. Alors pour exercice ou bien la question 4. Alors quels sont les objets fabriqués à partir d'un matériau isolant. شنو هو matériau isolant؟ يعني isolant électrique. Alors 4 شكون هما؟ عندنا لا بواط لان بها الكارطون بواط. Aussi les bouteilles en plastique, les bouteilles en plastique, ou les t-shirts, t-shirts, et les assiettes et tasses. Voilà, هذا هو les matériaux isolants. هادو هما لي ماتيريو isolants électriques. Alors pour 5 exercices ou bien la question 5, quels sont les objets qui peuvent être utilisés pour conserver un liquide. شنو هي conserver un liquide؟ يعني غادي تحافظ لينا على واحد liquide. Bien sûr canettes et les bouteilles. علاش؟ حيت لي بروبريتي ديالهم ديال الالومنيوم et le plastique sont imperméables، يعني ما غيدخلوا حتى حاجه. alors 5 alors canettes et bouteilles. علاش؟ parce que l'aluminium et le plastique sont imperméables. Imperméables تيحافظوا لينا على الليكيد. Alors 6. La question c'est l'un des objets est attiré par un aimant. Lequel? Il est attiré par un les ustensiles.
علاش؟ parce qu'ils sont constitués d'un acier inoxydable. Sont constitués d'un acier inoxydable. Alors 6, les ustensiles, parce qu'ils sont constitués d'un acier inoxydable. inoxydable راه فيها الانوكس. لا لاحظتوا منين جايه inoxydable. اذا نكون انني وفيت وكملت لاباج 17. ان شاء الله الى الملتقى، ولا غدا ان شاء الله غادي نكمل باقي التمارين اللي في الصفحات المقبله ان شاء الله وفي الدروس المقبله. شكرا لكم على تتبع ديالكم القناه دائما وابدا كما العاده. ما تبخلوش عليا باللايك، بالبارطاج ديال القناه مع الاصدقاء ديالكم، وشكرا لكم.